ویڈیو خلوکی۔ السلام علیکم سنگت آک، حسب معمول ڈیلی کنا روٹین ءِ، ٹائم وقت ءِ ضائع کپرہ۔ ٹائم چنگ اسن، ٹائم ءِ اراٹک تو 11:40 ءِ، بازار ہناٹ اور لائبریری ءِ 11 بجہ غا، تقریباً 11:30 بجہ غا ای بریوہ لائبریری ءِ۔ تو کنا رابطہ ءِ مخلوق تون ایڑے کاو تینا سوشل نیٹ ورکنگ کے۔ اور بسٹ تو دا سنگت کنے توار کرے، اودے ہر کاریم اس کہ اسکہ، او کاریم نا والا ٹی دا ڈائری ءِ ملاٹک۔ تو دادے حال احوال کینہ کہ جی سر، چے پروگرام چے، چے اونا توار کو؟ سر، ہما گوشتن ہمے سنگت بی ایس فزکس کرتا۔ جی، جی۔ ہمشی خاطر گوشتن کہ آ شوتا مطلب گسا کار کرتا، ہما گاڑی سرا یک ٹیکنیکل گاڑی جوڑ کرتا۔ ہاں۔ مطلب نو سر ہما گوشتن کہ آئی مطلب اے کجا میں محنت کرتا، ہمیش گاڑی سرا ہمیشرا بیاری عوام دے مہر پکند تاکہ آئی جندے میں حوصلہ افزائی بھی، بھی اور عوام تم یہ چیز بیت کہ بھئی ہما یہ چیزا کرتا کنا۔ زبردست۔ اچھا، ہمے حوالہ من ڈائری اور I time note کنن اور ہما ٹائم مطابق فون نمبر نوٹ کنن، گڑا ٹائم then. جی سر، السلام علیکم سر، نما پن؟ وعلیکم السلام سر، ننا سر، طریقے سر۔ جی سر، عقیل احمد کنا پن ءِ سر۔ عقیل احمد۔ جی ہاں سر، ای بی ایس فزکس کرینٹ یونیورسٹی آف بلوچستان ٹی۔ او داسی فارغ مسنٹ ہندا دسمبر ٹی۔ اچھا۔ جی ہاں۔ اور سر کنا دن ءِ کہ ای فارغ مسٹ، ای مالو نا اسہ آبسٹیکل اوائڈ کار اسے جوڑ کریٹہ۔ تو اوڑے ای مالو ہم کاریم کریٹ، مالو کنے بھاز دنو سختی بسکہ کہ وار ئس اونا سرکٹ نا مسئلہ اسکہ، وار ئس اونا پروگرامنگ نا مسئلہ اسکہ، وار ئس اونا پاور نا مسئلہ اسکہ۔ تو چونکہ کنا ایک اکیڈمک ایکٹیویٹیز آک ہم چلینگارہ۔ جی، جی۔ تو دا دوران داسہ کہ ای فارغ مسٹ، ای ساتھ ساتھ تینا ریویژن ہم کننگ اٹک تینا سبجیکٹ ئنا، اور ساتھ ساتھ ای ہمو گاڑی ءِ واپس کاریم کریٹ۔ جی، جی۔ تو کاریم کریٹ ای باقاعدہ اونا سرکٹ ہم جوڑ مس داسہ شکر ءِ، اور سرکٹ تو اوار اوار اونا ہراکہ programming C++ language T create, اور پروگرامنگ تا ہم ایگزیکیوٹ مس کمپلیٹلی۔ صحیح۔ داسہ ای اودے کنکہ مسئلہ واپس پیش تما، واپس پاور ئنا، تو پاور ای ہندن کریٹ کہ اوڑکہ اوڑتو بیٹری اس اٹیچ، پاور بینکس کوشش کریٹ اٹیچ کریٹ کہ او 3 وولٹ تسکہ، 12 وولٹ اسکا او اودے ضرورت اسکہ، ریکوائرمنٹ 12 وولٹ اس۔ تو اوڑکہ ای مزید کوشش کرسا کرسا ہندن کریٹ کہ ای تے ہراکہ سیلز آک اسرہ، او سیلز آتے کشاٹ، مالو پیرالل کمبینیشن ٹی اسرہ، سیریز کمبینیشن ٹی اسرہ، پدی اوتے پیرالل کمبینیشن ٹی کریٹ۔ تو ہندن مسک کہ کنے داسہ ایگزیکٹ 12 وولٹیج ملا اوڑے۔ تو 12 وولٹیج ملا، کنا ہراکہ ہمو آبسٹیکل اوائڈ کار ئنا ہراکہ کمپوننٹس آک اسرہ، اوٹی آرڈوینو یونو ارے، اوٹی موٹر ڈرائیور ارے، اوٹی مختلف سینسرز آک خلوک، اور اوٹی اوڑتون اوار ساتھ انت ئنا سرو موٹر ارے ہراکہ روٹیشن ءِ کیک۔ صحیح، تو فرسٹ ٹائم ای کوشش کریٹ کہ تینا انت اس ای خواناسٹ اوتے امپلیمنٹ کننگ نا کوشش کریٹ، اور الحمدللہ اوٹی کامیاب مسٹ۔ زبردست۔ انشاءاللہ داسہ سر ای نما توسٹ انشاءاللہ اودے ای اتوٹ انشاءاللہ لائبریری ءِ داڑے نم ڈیمانسٹریٹ کروٹ تہ نما مونا۔ ٹھیک ہے سر۔ نما بھاز بھاز مہربانی، کامریڈ حمید بلوچ چینل ءِ ننا، کنا کاریم زیادہ تر ہندادے کہ چناتے موٹیویٹ کننگ، چناتا کہ ارے زی آ کاریم کننگ، اوفتا مینٹل ڈیولپمنٹ نا زی آ کاریم کننگ، انتئے کل گڑا کہ ارے دادے نا، اینو نی دا گڑا ءِ جوڑ کرینس، فزکس خوانانس تو ہندا وڑ مسنو، پیشن نا ملک ہراک ہندا وڑ مسنو، ہرا ٹائم ءِ کہ او بھاز انگا گڑاتیان تینے کشانو، گڑا کریئیشن کہ ارے تخلیق ودک۔ اللہ تعالیٰ نا کنڈ آن دماغ کہ ارے اسہ نعمت اسے۔ تو کنے بھاز خوشی مسکہ۔ تو داسہ ای باقاعدہ کنا پراپر طریقہ کار ءِ۔ The channel T دا بالکل اوریجنل گڑاتے پیش کیوہ۔ تو سر نم تینا ڈیٹ ءِ کنے پارے کہ ڈیٹ انتے، ڈیٹ ہرا ڈیٹ ءِ نمے غا برین اور ہراڑے برین، ہراڑے نی ڈیمانسٹریشن کیس تا، اراٹی کیس تا تو اراغا بریوہ، داڑے کیس تا نا مرضی ءِ، ہراڑے کیس تا ڈیٹ کنے پاس، ڈیٹ ہرا ڈیٹ ءِ فارغ اس۔ اچھا، منڈے۔ ٹائم؟ ٹائم اخس؟ 10 بجہ۔ ہراڑے ملاقات مریک؟ Number, phone number? 0348 1271 936۔ Time sir? Time 10 بجہ، ٹھیک ہے، the time مسک 10 بجہ۔ اچھا، ٹھیک ہے، نمے فون کے گڑا ہراڑے ڈیمانسٹریٹ کیسہ سر؟ پبلک لائبریری ہے، ٹھیک ہے، پبلک لائبریری ہے نا، لطیف الملک آن کہ ارے پرمیشن ہلیرے، ضروری ہے اونا پرمیشن کہ ارے انتئے کہ او انچارج لائبریری نا سیکنڈ پوزیشن ٹی ننا پوزیشن ہے، نن تو تینا ایکٹیویٹیز آتے کننگ ٹی ان، تو اودے پارے گڑا ٹھیک ہمو ٹائم ءِ کہ نم تخرے، انتئے 10 بجہ غا تو لطیف نا جند بننگ کپک، مچے پد دا ای مننگ کیکک، اینو اوڑتون رابطہ کبو۔ ٹھیک ہے سر، بھاز جوان ہے۔ چلو، آخر ہے، لاسٹ ہے۔ ای نمے تینا گڑاس ہیت اسٹڈی کیوہ تو اودے شیئر کیوہ۔ اینو پگہ سوشل میڈیا چینل ٹی مخلوق کہ ارے ہُرک مینٹل ڈیولپمنٹ نا زی ءِ۔ تو داڑے کتاب اس، اخبار اسے خواناٹہ، اوٹی لکھوک ہر گڑا کہ لکھنگک، اوفتے ڈائری کیوہ اور ڈائری کیوہ پدا دافتے کہ ارے تینا ولاگ نا ذریعہ ٹی مینٹل ڈیولپمنٹ نا زی ءِ کاریم کننگ ٹی it. اور کنا چینل کہ ارے انشاءاللہ پاکستان نا کہ ارے بھلا چینل ءِ۔ داڑان بھلو چینل افک، ہر نم چینل آتے ہُررے، لیکچرز میکچرز آتے، ولاگز، ہراکہ ولاگز جوڑ کننگ ٹی ءُ۔ اور نمے لگک کہ نم ایلو، مننگ کیک اوفتا تہٹی ہم بندغ مرے، لیکن دا ہم کم اف۔ انتئے ای ولاگز آتے ہُرنگ ٹی it. Recently اسہ ولاگ اسے راہی کرینٹ، سیکس، اسلامیہ بہاولپور یونیورسٹی نا زی ءِ لیکچر اسے کنا دا ولاگ ٹی راہی کرینٹ۔ نم اخس ولاگ ہُررے، the lecture نم ہُررے، نمے اندازہ مریک کہ ای نما دماغ ءِ مچہ سرفیوہ۔ انتئے او ایز اے روایتی جی ایسا ہو گیا، ای ولاگ تے ہُراٹک نا، جی ایسے ہو گیا، وہ فلاں ہو گیا، ایسا مت کرو، خدا سے ڈرو، فلان دا اے، دن مطلب دن کتویر کہ the case ئنا کہ انالائسس ءِ تتویر کہ the case انت ءِ، ننے انت کروئی ءِ نا۔ تو دا گڑاک کہ اریر نا، دا ای تینا چینل نا تھرو ٹی نمے پاوہ کہ دا چینل تھرو ٹی دا، تو ای اسہ گڑاس خواناسٹ دادے نا، ایک اسٹڈی کے مطابق کہ لوگ کس قدر پڑھتے ہیں، مسلمان سال میں صرف 6 منٹ پڑھتے ہیں۔ مسلمان سال میں 6 منٹ پڑھتے ہیں، جبکہ یہودی سال میں 72 کتابیں پڑھتے ہیں۔ اس وقت دنیا بھر کی جیلوں میں سب سے زیادہ تعداد مسلمانوں کی ہے۔ زیادہ تر انسان منشیات سمگلنگ میں پڑے جاتے ہیں۔ بزنس میں ملاوٹ بھی انہی مسلمانوں سے، مسلمان ملک میں زیادہ ہوتے ہیں۔ دا نما رزلٹ ءِ بحیثیت مسلم، ٹھیک ہے نا؟ دادے ننے چینج کروئی ءِ اور ننے کہ ارے کتاب خوانوئی ءِ، نمے اسٹڈی کروئی ءِ۔ بھاز بھاز منت وار۔ السلام علیکم۔